موٹر سائیکل دا انجن ختم ہووے تے بھاویں تساں پٹرول پا کے فل رکھو تے بھاویں اوندا موبلائل روزانہ وٹواؤ، اوندے انجن تھیوݨ توں بغیر او ٹھیک کائنا تھیسی۔ میݙے نال وی اوہو شرع ہے، میݙے نال اوہو شرع، میکوں خون نہ لڳے، میکوں کوئی چیز دنیا دی نی بھاندی، کوئی چیز میکوں دنیا دی اثر نی کریندی۔ بھاویں جو میں بدام تے انجیر تے پستہ کھاواں ٻیٹھا، میکوں خون لڳݨ توں بغیر اثر نی کریندی۔ ہر بندے دی اپݨی زندگی ہوندی ہے۔ میں آہداں، پتہ نی اللہ پاک میکوں کیجھی زندگی ݙتی ہے۔ تاں او ڈاکٹر آہدن میݙی میال 16 سال ہے۔ ٻیا جے توݨی جیسیں تیکوں بلاڑ لڳسی ودا۔ میں سوچیناں بھئی میکوں اللہ سئیں کیجھی زندگی ݙتی ہے۔ وت وی میں اللہ دی رضا تے راضی ہاں۔ اللہ تہاکوں بݨائے تے میݙے نال سپورٹ کرو، خون ڳلوا ݙیو۔ خون ڳلوا ݙتا کرو۔ ہݨ میݙا موٹر سائیکل دی گھر انجن ختم تھی ڳئے۔ میں بھاویں ہݨ گھیو تے مکھݨ کھاوݨ ٻیٹھا، میکوں کوئی اثر نہ کریسی۔ کیوں جو میݙا ہݨ خون مکا ہے۔ میں ہݨ خون دے انتظار وچ ٻیٹھاں، کیڑھا بندہ خون ݙیندا ہے جو میں اڳاں ہک مہینہ چل ویساں۔ خون نہ ہووے تے میݙا الا گھٹیج ویندا ہے، کوئی نی، میکوں دنیا دی کوئی نی چیز بھاندی۔ تے ہݨ میں خون مکائی ٻیٹھاں، میکوں بخار، میکوں نزلہ، جیویں ہیݨے بندے تے بندے ݙاڈھے ہوندن، ایویں میکوں اڳے تھیلیسیمیا دی بیماری ہے، میکوں ٻئیاں بیماریاں ہی ایویں ولھیٹ ویندیاں ہن، جیڑھلے میݙا خون مکدا ہے۔ میکوں دعا کیتی کرو، میں ٹھیک تھی ونڄاں۔ ݙوجھا تساں میکوں سپورٹ کریندے وے تے میݙا ہاں ٹھر ویندے۔ ہݨ تساں ݙیہدے ٻیٹھے وے بھئی میݙی پتیشا نوں خون لڳݨ تے آئی۔ میکوں دعا ہی کریسو تے کوشش ہی کرویسو خون ݙیوݨ دی۔ اللہ تہاݙا بھلا کرے۔ ہسدے رہو، آباد رہو، وسرت نہ یاد رہو۔ آمین ثم آمین۔